et puis كنعطيها char étoile arg v. هاد int main int arg c char étoile arg v. Qu'est-ce que cela veut dire? هاد int arg c كتعني le nombre de paramètres اللي يعطينا l'analyseur lexical ديالنا. Donc il a par exemple جيت هنا في la ligne de commande انايا نخرج من هذا الاكزامبل هذا فوالا. Donc il جيت هنا درت anal lex comme j'ai dit tout à l'heure. La première méthode هي كنعطي كندير l'entrée standard هي le clavier. Donc c'est pas la peine de donner aucun paramètre. ولكن دابا انا شنو بغيت ندير ناناليزي plusieurs fichiers في نفس الوقت. دونك شنو كندير؟ دونك هاد لي فيشي هادو كنعطيهم كوم بارامتر. دونك فيشي 1.txt فيشي 2.txt etc. دونك كوم جي دي هاد انت ارك سي كتعني النومبر ديال هاد لي بارامتر اللي باسيتهم لاناليزور ليكسيكال ديالي في لا لين دو كوموند. دابا بقات هاد char étoile arg v. هاد arg v هذا donc char étoile cela veut dire que c'est un pointeur sur des chaînes de caractères. arg v il est arg v de 0 c'est un pointeur sur une chaîne de caractères. arg v de 1 c'est un pointeur sur une autre chaîne de caractères. واحد القضيه عاوتاني هاد لو بروميير élément ديال arg v هو لو نون ديال لو بروغرام يعني ولو بروغرام ديالي في هاد لو مومون هذا راه هو l'analyseur lexical. Donc arg v de 0 contient le nom ديال l'analyseur lexical ديالي واللي هو anal lex. Très bien. بقات ليا arg v1. Donc arg v1 غادي تعني ليا le premier paramètre donné pour mon analyseur lexical. Très bien. نكمل. فوالا دابا هنايا عندي لا فونكسيون مين ديالي. دونك شنو كندير؟ اول حاجه كنفتح انا نخدم جو في ترافاي افيك ان سول فيشي. من بعد نتوما الا بغيتو لو بروغرام ديالكم يولي يخدم بزاف ديال لي فيشي تقدروا ديروا واحد لا بوكل هنايا سور لو نومبر ديليمون اللي كاينين في ارغ في و بور شاك اليمون تفتحوا لو فيشي اي بوي تجبدوا لو كونتوني تباسيو الفيشي الاي ان اكسيتيرا. المهم انا غنخدم ان سول اكزامبل اللي هو ارغ في 1 وغادي نديتاييه. من بعد نتوما تقدروا تخدموا على n'importe quel nombre de fichiers. Donc اول حاجه غادي ندير هي غادي نساسوري باللي le nombre d'arguments passés en paramètres ديال l'analyse lexical ديالي كبر supérieur strictement ou égal à 1. Donc if arg c supérieur strictement ou égal à supérieur strictement ou égal à 1, alors qu'est-ce qu'on va faire? Alors on va dire le traitement diable. Sinon on va informer باللي l'utilisateur ديال l'analyse lexicale ديالي راه ما عطاش واحد le nombre d'arguments supérieur à 1 يعني ما عطاتش شي argument. Donc nombre d'arguments est insuffisant. Très bien. Donc d'abord il y a qu'un le nombre d'arguments supérieur ou égal à 1. Alors شنو غادي نديرو؟ غادي نباسيو ل y in reçoit open arg v de 1 et on va donner le mode d'ouverture. Le mode d'ouverture هنايا غادي يكون R read. Pourquoi? Parce qu'on ne veut pas modifier le fichier, on veut juste lire شنو كاين في الوسط. مزيان. دابا فوبن شنو كدير؟ هي واحد لا فونكسيون ديجا كاينه في لونغاج سي. il permet d'ouvrir un fichier وكنعطيها لو دوزيام بارامتر une chaîne de caractères ماشي ان كاركتير. une chaîne de caractères اللي كندير فيها لو مود سوا read سوا write سوا add. المهم هادشي ce sont des détails propres la fonction فوبن ما غاديش ندخلوا في لي ديتاي تما. المهم
Voilà, d'abord, yn contient yn, c'est une variable qui pointe sur le fichier, le premier fichier passé en paramètre. من بعد lancer la fonction ylex. هاد ylex هي le point de démarrage ديال l'analyseur lexical ديالي. C'est à partir duquel كيبدا l'analyseur lexical. يعني une fois كندير ylex فليكس ولا لو بروغرام ديالي اللي غادي نجينيري كيمشي الفيشي وتيبقى يسكاني فيه كاركتير باغ كاركتير وكيشوف لي ديفيرونت مو كي اكزيست ا لانتيريور هاد لو فيشي وكيشوف لا كوريسبوندونس ديالهم مع دوك لي زيكسبرسيون ريغوليير لي باسيت ليه الفوق. تري بيان. فوالا. وبار ديفو الا ما عطيتش انايا الانت مين او بيان لا تروازيام بارتي كامله الا خليتها خاويه اش كيطرا كي تكون ان كتكون انيسياليزي بار ديفو بلونطري ستاندار اللي هي الكلافي او كتكون ليكس سوغا ابلي اوتوماتيكمون. تري بيان. هنا نسيت واحد لو روتور ا لا لين جو دوا لاجوتي. تري بيان. فوالا جي تيرميني l'analyseur lexical ديالي. دابا نديرو واحد ان بيتي تيست. ندير واحد البيتي تيست. شنو غادي ندير؟ فوالا غادي نعاود لو ميم تريتمون اللي درت قبيله. بوكو علاش نعاود لي كوموند ديالي؟ علاش؟ حيت جي موديفي في l'analyseur lexical ديالي حيت جي اجوتي دي لين هنايا ومهم دونك خصني نعاود ريجينيري داك لو ليكس بوين سي. علاش؟ تو سامبلومون حيت بدلت في لو فيشي كي كونتين لي زيكسبرسيون ريغوليير. دونك تنمشي نيكزيكوتي لا كوموند فليكس scanner بوين ال اي بوي فوالا. هنايا شنو عندي؟ هنايا انا نلقى بلي عندي ليكس بوين بوين سي. Donc, on a exécuté la commande gcc, elle est déjà utilisée, donc on va voilà. Voilà. Donc, Lex maintenant est prêt pour recevoir un ensemble de fichiers. Donc, Lex, on va dire comme paramètre le fichier. On va créer le fichier. Le fichier n'est pas encore créé. غادي نكريي par exemple نسميه source.txt وغادي انزيري فيه un ensemble d'instructions اللي باغيين ناناليزيهم ليكسيكالمون. يعني نشوف واش il n'y a pas d'erreur lexicale في هذا le fichier source. donc نعطيه par exemple l'expression vrai et faux ou faux et non vrai. Très bien. Donc je vais le fichier, si vous vous rappelez très bien, c'est source.txt. donc on a l'ex source.txt. Voilà. اول حاجه غنبداو دقه دقه شنو طرا. دونك l'analyseur lexical ديالي بوينتا في لو ديبي ديال لو فيشي لقى اون اكسبرسيون بدا تيقرا كاركتير بار كاركتير. اول كاركتير قا سي فغي سي في باردون. من بعد قرا ار قرا ا قرا ار قرا ا قرا اي باردون. شنو دار؟ مشى لي l'ensemble ديال لي زيكسبرسيون ريغوليير ديالو غادي يلقى بلي فغي il correspond à l'expression régulière vrai token. très bien. اش غادي يدير؟ غادي يمشي لا دوزيام بارتي. شنو فين كاينه vrai token؟ فوالا غادي يمشي tout simplement غادي exécuter l'action ديال هاد l'expression régulière. شنو غادي افيشي ليا l'expression régulière de vrai et exécuter.
comme vous le voyez هنايا l'expression régulière devrait est exécutée. من بعد غادي يكمل لا ليكتور، غادي يقرا لي واحد اسباس. et comme vous savez l'espace راها exprimé par هاد l'expression régulière غادي هي soit un espace normal, soit une tabulation, soit un outil slash n. هنا هاد ما شرحش شنو هي كروشي اوفرونت و كروشي فيرمونت. دونك نسيت غنعاود نشرحها. دونك فوالا مثلا عندي واحد اكسبرسيون ريغولير اكس، الا درت مثلا هكا، الا درت ا بي سي، هنا كنعلم فليكس بلي x c'est une expression régulière qui dénote soit A, soit le caractère A, soit le caractère B, soit le caractère C. Donc une fois on a dit A, غادي يعرف بلي il s'agit de l'expression régulière x. Ou l'expression B c'est la même chose, x, C c'est la même chose, x. Très bien. Donc هنا il درت لي espace token crochet ouvrant espace anti-espace T, il va comprendre هنايا بحال كاينه واحد لا او entre هاد لي symboles. Très bien. كنا l'analyseur بدا يقرا ولقى ان اسباس، دونك غادي يجي هنا وغادي يلقى بلي ليسباس كاين هنايا. دونك il est exécuté une seule fois. Très bien. راها كتريسبكتي هاد l'expression régulière. دونك راها espace token et وغادي نمشي لاسباس توكن وغادي نيكزيكوتي هاد لاكسيون. l'expression régulière d'espace est exécutée. مزيان. C'est la même chose هنايا، ها هي l'expression voilà قلنا قرينا l'expression régulière devrait exécuter. Maintenant l'expression régulière d'espace est exécutée. نجي هنايا نبقى نشوف l'expression voilà عندي faux عندي et pardon. Donc l'expression régulière de est exécutée. Voilà, donc on dit l'espace, l'expression régulière d'espace est exécutée, on dit faux, l'expression régulière de faux, etc. Jusqu'à ce qu'on termine la lecture de le fichier ديالي وكنخرج بلا فونكسيون مين وصلت عندي. صافي هادشي اللي كاين في الفليكس. هضرنا باش ندير واحد الريكابيتولاسيون. شننا باللي un flex c'est un fichier qui flex c'est un outil qui prend en paramètre un fichier .l, prenons l'extension .l, et ce fichier il contient l'ensemble des expressions régulières libres dans le langage ديالنا. où chaque expression régulière كنعطاشيو ليها une action. من بعد داك l'outil flex اش كيدير؟ كيشد لينا هاد لو fichier .l et le transforme en un lex.y.c هو اللي contient le code ديال l'analyseur lexical. C'est un code écrit en C, il n'est pas encore compilé. ماشي مازال ما تصاوبش، ما ولاش .exe، ما نبقاش نستعملو. Très bien. Donc هنا كيبان الدور ديال GCC اش كيدير؟ كياخد هذاك l'analyseur lexical ديالي اللي كتبتو en langage C وكنزيد عليه واحد لونسومبل دو موديول قلت هما هذوك لي بيبليوتيك اللي اجوتينا في الجي سي سي اللي خديناهم من الفليكس. من بعد كيعطيني ديريكتومون l'analyseur lexical ديالي. دابا l'analyseur lexical ديالي واجد .exe، دونك نقدر نستعملو. كنعطيه ان فيشي سورس اللي بغيت اناليزي ليكسيكالمون، هو كيشدو كيدير عليه ان انسومبل دو تريتمون كوم جي دي، كيقلب كيبقى يقرا ان سويت دو كاركتير وكيشوف ديك لي سويت دو كاركتير واش كوريسبوند لواحد اون دي سي ليكسبرسيون ريغولير ديكلاري في لا بارتي دو ديكلاراسيون ديال لي اكسبرسيون ريغولير. اون فوا une expression régulière, donc une fois les suites de caractères كتلقى واحد لا سويت دو كاركتير كتحترم واحد ليكسبرسيون ريغولير، دونك كنكزيكوتي لاكسيون. سينون الا ما لقيتش ليكسبرسيون ريغولير ديالي دونك كنمشي كنكزيكوتي هاد لو بوين اللي قبيله. دونك تنقول بلي لاناليزور ديالي ما لقاش ديك ما عرفش داك لا سويت ديال لو كاركتير. دونك سي اون ايرور ليكسيكال. فوالا سي اون ايرور ليكسيكال، شي حاجه اللي من لاناليزور ليكسيكال ديالي ما عرفش ديك ليكسبرسيون ريغولير ديالها. Et voilà,
سي تو هادشي اللي كاين بور فليكس. ان شاء الله لا فيديو الثانيه غادي تكون كونساكري للبيزون. نتمنوا اننا نكونوا وصلنا المعلومه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.